وإذا فوق ذيك لا تقينا مشوت ما نقول شنو ماي يا ما ماي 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 وشتها كيف ولي تستلالت درك قال بلطاطا أو جبشين تغيرت بنيانتي أنا أنشل الشم دي أو جبشين أجي إيش زودة إيش زودة كاي زودة بلوار سويو ريفي ما هو نشنو بس اليوم تلاقي ጡጦ ስጫት ما بدو كسرني دي እንዴት سلاسة ترسي على سيتيو ጡጦ ስጫት كسر وفرقت أنتي ما تمسرش رافي سأعمل تساعد أملاك ስጫት በቃ ሹሹ በያት هذا شو الولد አንድ ሹሹ በያት هذا ለምን اللي مش شو لك هذا رافي ቸቸ በያት በቃ هذا جت أبر ميدا اللبات تري لما نكش هي الكش هذا ترجع لجنة نتناقش أنتي شو مني أنتي شو مني هذه كم ناس كم نتاي أنتي شو سرعة يا شو ساكلش بالك ساكلش بالأمر ساكلش كبر بيس يناقش إذا أنا يناقش أنا كرنات سنة سبتها كنيالش نقدركش موزازة سموزازة حجات እንዴ ጨምላቃ እንዴ ተማዘዝ ለዛ ቢስ እንዴ ዱላ ሆነች እንዴ ዘያግሽ وإذا فوق ذيك لا تقينا مشوت ما نقول شنو يا ما وشتها كيف ولي تستلالت درك
ታውቃለህ? በልጣጣ በጣጣ አውጀልሽን ተቀየረችብኝ አንቺ እንዴ አንችልሽም እንዴ አውጀልሽን እጂ እቺ ዘውዴ እቺ ዘዴ ጋይ ዘውዴ ብለዋል ሰውየው። ሬፊ ሬፊ ምን ሆነሽ ነው? መስጊድ የምትለኝ ጡጦ ስጫት ለነዱን ከሰኝ እንዴ እንዴት 30 ጥርስ ያላት ሴትዮ ጡጦ ስጫት ከሰኝ ፈራኋት። አንቺ ድመት መሰለች። ረፊ ረፊ ስጫት በቃ ሹሹ በያት አይደል ሹ ልበላት አንድ ሹሹ በያት አይደል ለምን አይደለም ሹሹ እላታለሁ። ረፊ ሆነች ቸቸ በያት በቃ ነገ ጠበል መሄድ አለባት። ተይ ለመንኩሽ ተይ አልኩሽ። እንዴት አድርጌ ልጅ ነው አንችልሽም እኔ አንችልሽም እዚህ ጋር ምን አስቀመጠኝ? አንችልሽም ስርዓት ያዥ ሳኩልሽ ባልሽ ሳኩልሽ በጣም ሳኩልሽ በጣም ሳኩልሽ ክብረ ቢስ ይነቅሽ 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 ሲነሳ ታውቂኛለሽ። ነገርኩሽ። ሞዛዛ ስሞዛዛ ቀጫት እንዴ ጨምላቃ እንዴ ለዛ ቢስ ለዛ ቢስ እንዴ ዱላ ሆነች እንዴ ዘያግሽ ሳቁልሽ